السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم إخواني أخواتي في قناتكم تعلم اللغة الفرنسية للمبتدئين. بداية كنشكر الإخوان المشتركين معي في القناة على الدعم ديالهم المتواصل، جزاكم الله عني كل الخير. وكذلك كنرحب بالإخوان الجدد على القناة. إذا كنت أول مرة كتشاهد القناة أو هذا الدرس، المرجو أنك تشترك في القناة وكذلك تفعل زر الجرس وما تنساش إعجاب، وشكرا جزيلا لكم. اليوم إن شاء الله غادي ندير واحد الدرس في إطار سلسلة اللي بديناها في عدة فيديوهات، وهي متعلقة بلا كومونيكاسيون، التواصل. غادي نتعرفوا اليوم كيفاش نعبر على الخوف ديالي. سي كلير، نعبر على الخوف ديالي. الوغ باش نعبر على الخوف ديالي دون دي فراز، خصني نعرف لا ريغل دو كونستروير اون فراز. سي بون. الوغ الخوف هو لا بور. الوغ تبعوا الله يرضي عليكم باش تفهموا كومون اون كونستروير اون فراز بور اكسبريمي لا بور. لا بور هي الخوف، هي الخوف. الوغ لا بور فاش كنبغي نستعملها دون اون فراز نعبر على الخوف ديالي ولا نعبر على الخوف ديال شي شخص اخر. الوغ جو دوا توجور utiliser avoir peur de. هذه هي لا ريغل. avoir peur de. في لا فراز على حساب لو طون اللي بغيت. الا بغيت لو بريزون je dois conjuguer le verbe avoir. Alors le verbe avoir au présent, je dis j'ai peur de. Tu as peur de. Il a peur de. Nous avons peur de. Vous avez peur de. Ils ont ou bien elles ont peur de. Au présent. بغيت نقول au passé composé. Alors je conjugue le verbe avoir au passé composé. Alors l'auxiliaire avoir au passé composé se conjugue avec l'auxiliaire avoir, الفعل المساعد هو avoir, le participe passé ديال avoir هو eu. كتكتب eu وكتقرا u. C'est bon. Alors je dis j'ai eu peur de, tu as eu peur de, il a eu peur de, nous avons eu peur de, ils ont eu peur de. C'est clair. À l'imparfait, je conjugue le verbe avoir à l'imparfait. خصني نكون حافظ la conjugaison du verbe avoir. J'avais peur de, tu avais peur de, il avait peur de, nous avions peur de, vous aviez peur de, ils avaient peur de. Au futur, je conjugue le verbe avoir au futur. J'aurai peur de, tu auras peur de, il aura peur de, nous aurons peur de, vous aurez peur de, ils auront ou bien elles auront peur de. Vous devez apprendre la conjugaison du verbe avoir. C'est comme ça باش يمكن لكم تستعملوا des phrases pour exprimer la peur. C'est clair? نعطيو أمثلة على ذلك. الغزالة تخاف من الأسد. الغزالة سي لا غازيل. يعني التعريف، راه ذكرنا داك الشيء في الدروس السابقة. الوغ لا التعريف كنديرو لا، ما كنديروش اون. لا ديزولي، لا غازيل et je m'arrête. تخافوا كنهضر على لو بريزون، تخافوا الآن. Donc je conjugue le verbe avoir au présent. Alors j'ai peur, tu as peur, il a peur, elle a peur. Donc la gazelle, elle a. Donc a peur. كنزيدو دو، ما نساوش هاد دو. سي كلير؟ دو نتابعو مزيان. دو الأسد هو لو ليون. لو ليون. هنايا كنا ذكرنا القاعدة في الدروس السابقة. قلنا فاش كيكون دو بلس لو ما كنقولوش دو لو. هاد دو بلس لو كتولي لنا دو. تبعوا الله يرضي عليكم، كتولي لنا دو. La gazelle a peur du lion. Ma phrase est correcte. الغزال يخافون من الأسود. Alors les gazelles ont le pluriel, ont peur des lions. Des lions. من الأسود. J'espère que c'est clair إخواني أخواتي. المثل الثاني نعطيو الرضيع خاف من الضجيج ولا الصداع. Alors الرضيع هو لو بيبي
le bébé. Khafa, le passé composé. Alors, j'ai eu peur, tu as eu peur, il a eu peur. Donc, le bébé a eu peur de, a eu peur de. Baji, je vois le bruit. J'écris le bruit. كما شفنا هنا في هذا المثل. De le كتولي du. Alors j'efface de le et je la remplace par du. C'est clair? Du bruit. Le bébé a eu peur du bruit. J'espère que vous avez bien compris. Donc, نعطيو مثل ثالث باش توضح الصورة أكثر. الأطفال سيخافون من أساتذتهم. لاحظوا مزيان هاد لافراز لأن فيها بزاف الحوايج اللي خصكم تعرفوهم واللي راه درسناهم من قبل. ليسونسيال دابا غير لا براتيك. الأطفال دونك لي enfants سيخافون c'est le futur. Donc on a le verbe avoir au futur. J'aurai, tu auras, il aura, nous aurons, vous aurez, ils auront. Donc les enfants auront peur de. دائما de. من أساتذتهم. الأساتذة بزاف. Donc de leur professeur ou bien de leur prof. Je peux dire prof. De leur prof. J'espère que vous avez bien compris. هاد الامور هادي كيفاش نستعملوا بها كيفاش نكسبريميو ونعبروا على الخوف ديالنا. On dit avoir peur de. Et je dois toujours conjuguer le verbe avoir على حساب le temps les barré. Alors هاد avoir peur de عنده l'adjectif ديالو الصفة. Alors الصفة ديالو l'adjectif الصفة هي كنقولوا خواف هي peureux. خواف هي peureux. والفيمينا قلنا اكس في لي زادجيكتيف كنعوضوا اكس باس او. دونك peureuse خوافه. سي كلير؟ peureux peureuse. صفات. فاش كنبغيو نستعملوا اون فراز كي كونتيان دي فراز كي كونتيان صفات. شنو قلنا القاعده؟ كنستعملوا لو فيرب لو سوجي بلس لو فيرب être. لأن كيمكننا نستعملوا دوطخ فيرب كي سابيل لي فيرب ديتا ولكن دابا حنا مركزين غير على لو فيرب اتر حتى تفهموا مزيان لو فيرب اتر عاد نمروا لي زوطخ فيرب ديتا. دونك باش نستعمل الصفة كنستعمل لو سوجي بلس لو فيرب اتر بلس كوا بلس لادجيكتيف اللي هي الصفة. هادي هي لا ستركتور دو لا فراز بور اوتيليزي لادجيكتيف. جو دون ان اكزومبل. الفتيات ولا النساء خوافات. ياك خوافات. سي بون. النساء لي فام غير واحد الملاحظه الله يرضي عليكم. بالنسبه لي فام واخا كنكتب او كتقرا ا. كنكتبوا او كتقرا ا. سي اون اكسبسيون. ما كنقراوش لي فام ou bien le femme. Non, les femmes كنكتبوها ب او كتقرا ا. Alors les femmes, le verbe être, alors les femmes c'est le pluriel. Je suis, tu es, il est, nous sommes, vous êtes, ils sont, elles sont. Les femmes sont peureuses. Voilà. Ou bien maintenant au pluriel, j'ajoute ici S. Voilà. C'est clair? Les hommes sont peureux. Je suis peureux. Tu es peureux. Il est peureux. Elle est peureuse, nous sommes peureux, vous êtes peureux. J'espère que c'est clair, اخواني اخواتي. هاد النقطة هاد. C'est clair? Alors, ناخدو دابا نشوفو le contraire de peureux ou bien peureuse. العكس ديال خواف هو أشوس. كنظن باللغة العربية أشوس ولا شجاع. أشوس ولا شجاع. Alors, le contraire c'est un pas vide. Un pas vide. شجاع ولا أشوس. C'est clair?
نقول par exemple هذا الصياد أشوس لا يخاف أشوس. Alors je dis هذا الصياد ce هذا ce لأن الصياد un nom masculin singulier le chasseur. Alors puisqu'il est le chasseur je dis ce. Alors ce chasseur est le verbe être est أشوس un pas vide لا يخاف un pas vide. Voilà, ces chasseurs, هؤلاء الصيادون, sont un pas vide. J'espère que vous avez bien compris, إخواني أخواتي, l'utilisation ديال le terme ou bien le mot la peur dans des phrases. C'est clair? Alors toujours, si je veux exprimer la peur, je dois toujours utiliser avoir peur de. Et je conjugue le verbe avoir على حساب le temps اللي غنصرف فيه le verbe. C'est clair? على حساب le temps اللي غنصرف فيه le verbe. Deuxièmement, إلا بغيت نستعمل les adjectifs, alors j'écris le sujet plus le verbe être plus l'adjectif. Et le contraire de peureux ou bien peureuse c'est un pas vide. Alors نتمنى أنكم تكونوا فهمتوا هذا الدرس جيدا. كنشكركم جزيل الشكر ما دمتوا بقيتوا الى نهايه الفيديو. هذا دليل على الاهتمام ديالكم بتعلم اللغه الفرنسيه. شكرا جزيلا لكم. ما تنساوش كذلك اخواني اخواتي انكم تشتركوا في القناه وتفعلوا زر الجرس وكذلك اعجاب وبعض التعليقات الجميله والرائعه من يديكم. تبارك الله عليكم. استودعكم الله والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.